سلام سلام ناي سامري channel تخاتلتي كميل لهم سلام ديكم أنا دحاني እግዚአብሔር مسكن أقولاتكن أوداتكم كلكم بحافشة أب ملء عالم تنورو دق سبات بملأهم እንኳዕ ንበዓል ጥምቀት ተብጽሐኩም ንኣመንቲ ኦርቶዶክስ ኾንኩም ማለት እዩ ሕሱብ ደኣመት ይግበረልኩም ሕስ በዓል ጥምቀት ይግበረልኩም ሓላላተይ ኣብ ዓዲ ዘለውን ጽቡቕ ደኣመት ይግበረሉ ተፈናቒሉ ዘሎ ብየቦቱ ዘሎ ናብ ዓዱ ዝምለሰሉ ጽቡቕ ሃዋህው ዝሰምዐሉ ኣብ ደኣመት ይግበረሉ ኣብዚ ኣብ ደገፍ ስደት ነብርካኒ ስደትና أحسيرو بسلام ناب عدنا أتخا مسزبنا بعدنا نخبرلو كزين ساعتن رحوا أخواني قربوا أي حواتي بحسوا دعمت كلكم يا مزي يا طفي بزي فيديو أي صار حنزل لغي بيزي خوينا مواتي خراماتون سلاز خونا بك عدنا و بقى طفي أي زلغو بتشاقن اسكي نبيت السوق عبصحكم كلهم إلى أي مساء حواتي صباح عمت يكبرلنا صباح عمت بعلي يكبرلنا طبقة صفتها عمت بعلي كله يفتون ديو قن طبقة فلسطين بطعمي صفتها طبقة بفلك سلسة معلتيو زخبر أنا زنور خكاي بثلي ماتي فرقم كان مثلاً علت عسرت تهوت وزيو عسرت حدا تتأمي أوليا وزاتي أنا زنور لك زنور علت عسرت وزيو أو تعجيو حدر كونه هو علت عسرت حدا خاني يتأمق مالتيو ندقنا تحرس على خامس إخان ندقنا نفتاو زلو صبوق مزمورات صبوق سبكتات ندا سمع خاتم الشي كاو علت عسر تخلته ميكيل معلتي ساسا معلتي نقول ساعات ثلاثة ساعات 4 تبقيسو سكاف ساعات عسر تخلته نايمشت زاعت ولا كبابي نيرو يستاوس مالتيو أنا زنور هوتا يا ككم أكبابي كل نجار يفلاليونا دس باللي 3 معلتي يحل في 5 نور خطر حق ندسي لنا يستوصل له النار حسود أمتي قبل لنا يحواتي أو سدس لنا خاني سدتنا أحسيرو بسلام نفتهم سوات مس بيت سبنا أو عدنا أحد معلتين نخبر له كزيك مسوي من طرطر يولي بتشا سلام تعنا كساب زلنا له حلالاتي اسكي قوعش كطعمكم قوعش ديزبال قوعش كطعمكم ناتي تفلح لا جنا زحلو وسلا زخونه خرامته وسلا زخونه مالتي كنا يفلحتن كما ينيرو عندنا سي استوصى ديتنا بنا يعني بنا ولكم بقى بنا السنه سلسونكم بنا يله تايو سوا هصونقا خلوا مالتنا عمت بعرقله زحلو بوتا تخوينو أبزو أفتا عطرو تقبرلا يا ولا أفتا قندي أفتا قومات تقبرلا نجر من أنت كتفلح تواهيلا حاوي نجر تش رخانة صبو أو لعلي ويخلي عودي زبالة يستوصي غيرن أفتا أجرس وازلتا كوفي بالعنيرة نختفلح حيلان مالتي يوم أنا وين خام أي قبر لهم وهذه كرامت سلازخانة تاسوي أنت كتفرح لي أنت تعازي أبى صورة مرتس وحلي خونة كيت ولا نوارتي تفرح لي نا صراحة أو دعمت كتمسوا أو زي أزل لكم كلكم يعني ناتي بيتسم مالتي عدمكم لكم I hope كم زي تحفرن كم تمسها على من طريقة ولن مالتي حواتي خميني أخون كميني أو هوا هو نعمة بعال شرب جود خميني كله ببع عمو مالتي ياو دورهم حرركا بقيم حرركا شرب بس كان بلعها ياو أنا بباي توانا زليو يعني توانا مجمرة مسفرتيناتي سلام عناني بسلام وعلكات حاديركا شرب بلعها لورهو غيركا ويخا طلبقي حريركا حادو يومنم أفلا لا يولي أفلا لا تو بسلام وعلى كلام ولا عليه مع الخيو
ሰላም እዩ እንድሕር ጠለበ በጊዕ በሊዕኻ ኣብ ገዛኻ ምንም ሰላም ዘይብሉ ምንም ቅሳነት እንድሕር ዘይብሉ ምንም ፋይዳ የብሉ በቃ ገዛ ዘፍረዮ ቡናኻ ጌርካ ሽሮኻ ድዩ ዋላ ክክዕኻ ድዩ ጌርካ ዕጣንካ ጌርካ ኣብ ገዛኻ እንድሕር ፍቕሪ ዘለዎ ሰላም ዘለዎ ውዒልካ ከዓ እሱ እዩ እቲ ዋና ዝድለ ኣነ እዚኣ እየ ናተይ መስፈርቲ እዚኣ እየ ካብ ህፍትምትም ኢልካ ምንም ሰላም ዘይብሉ ኢልካ ከመይሲ ኣብ ቅድሚ ሰብ ሆይ ሆይ እንዳበልካ ፀኒሕካ ውደ ዓመት ክትፈላለ ከለካ እንትን ካብ ዝኸውን በቃ ገዛኻ ፍቕሪ ሰላም ዝዓሰሎ ገዛ ዘፍርዮ ጌርካ ተውዒልካ እውን እሱ እዩ እቲ ዋና ማለት እዩ ሰው እንደ ቤቱ እንጂ እንደ ጎረቤቱ ኣይኮነን ከም ዓቕምና ኣብ ገዛና ብሰላም ተሕሊፍናዮ ያው እዩ ኣብ ስራሕ ዘለና ከዓኒ በቃ ኩሉ ግዜ ርእስና ክነእምኖ ክንኽእሎ ሓደ ነገር ኣለና ፅባሕ ካሊእ መዓልቲ ምዃኑ ማለት እዩ ሎማዓንቲ መሰለን እንድሕር ኣብ ገዛ ኣብ ስራሕ እንድሕር ኣሕሊፍናዮ ፅባሕ ካሊእ መዓልቲ ከም ዝኾነን ፅባሕ ከዓ ዝደለናዮ ነገር ኣብ ሽቱ እቲና ካብቲ ንደልዮ ነገር ከምቲ ንደልዮ ነገር ከምቲ ንብህጎ ነገር ጌርና ዓድና ፅቡቅ ኣውደ ዓመት ከም ንሕልፍ ምንም ጥርጥር የብሉን ማለት እዩ እቲ ዋና ዝድለ ብሰላም ውዒልካ ብሰላም ምሕዳር እዩ ኣሕዋተይ ምንም ከየስተማሰልና መቸም ኣብ ደገ ያኒ ደገ ዝነብር ኣብ ስደት ዝነብር ኣብ ኢድ ሰብ ዝነብር የስተማስል እዩ ይፈልጦ ያው ተኣነ ዝነብሮ ናብራ ስለ ዝኾነ ማለት እዩ ነስተማስል ኢና ኣይ ኣውደ ዓመትስ ከምዚኣ ኮይና ኣውደ ዓመትስ ምስ ቤተሰብና ተንኸውን ወይ ከዓ ኣውደ ዓመትስ ኣብ ገዛና ብናባዓልና ተንኸውን ኢልና ስለ ንሓስብ ማለት ዝኾነ ነገር ከዓኒ ዝኾነ ነገር ክትረክብ ተደሊኻስ ናይ ግድን እዩ ሎማዓንቲ ዝኾነ ነገር ክትሕልፍና ዋና እቲ ልድለ ብሰላም ውዒልካ ብሰላም ሓዲርካ እታ ገዛ ዘፍረየታ ንጎና ተሲና ተመስገን ኢልና ፀሊና ማይና ሰቲና ሽምዓና ኣብሪና ሰሪሕና እናሰራሕና ኣብ ስራሕና ተሕልፍና እየ እውን ምንም ፀገም የብሉን ማለት እዩ ኣሕዋተይ ከየስተማሰልና ፅባሕ ካሊእ መዓልቲ ስለ ዝኾነ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ርሑስ በዓል ጥምቀት ይግበረልክን ይግበረልና ኣሕዋተይ በቃ ርሑስ ኣውደ ዓመት ይግበረልክን ሓለለተይ ኩልኩም ማለት እዩ